جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان، ري ٿنڀين ري ٿوڻيين تون ڇپر تون ڇهان، اجاڙو ڪهان توکي معلوم سڀ ڪا. اسلام عليڪم دوست ساٿيو الل صبح ويلي روح کي راحت ڏيندڙ دل جي دردن ذهن جي تجربن اکين جي مشاهدن جي نچور جو هي پروگرام ساڻ سهيڙي آئون توهان جي خدمت ۾ حاضر آهيان توهان جو ڀاء دوست اختر تبسم سلام قبول پوي. جي جي ڪري منهنجي آواز کي جيء ۾ جايون ڏيندڙ جانيئڙا ڪهڙا حال آهن توهان جا خوش ته آهيو نه اسان جي هميشه جيان ڌڻي در اڄ به اها ئي دعا ته توهان مور ماڻهو جتي به هجو سدائين سکيا هجو توهان جا ويڙها وسندا رهن توهان جا ٻنيون ٻارا سيمون سيڙها ۽ مال ڀٽارا سدائين ساوا ۽ ڍاوا هجن توهان جي مساڳي چپن جي ڪپن تي سدائين مرڪن جا رابيل ٽڙندا ۽ جهومندا رهن. توهان جي اڇي اجري اڱڻ جي مٿان محبتن جا مينهن، نازا وارن جا نينهن ۽ پيار وارن جا پيغام پهچندا رهن. توهان سادڙا، سٻاجهڙا، سانگيئڙا سدائين ساوا ۽ ڍاوا هجو. سائين منهنجا صبح جو پهر آهي. وڻندڙ منظر آهن، دلڪش ديدون آهن. ماروئڙن جون اميدن جون اکيون اڀ ۾ آهن. سائين منهنجا وسڪاري جا ڏينهن آهن، وسڪاري جي موسم هر دل کي وڻندڙ هوندي آهي، من موهيندڙ موسم هوندي آهي. صبح جا پهر، ٺار ٺرندڙ پهر، هلڪي هلڪي واهوندي جي هوا جا جهڳٽا، آسمان تي هلڪڙن بادلن جي ڊوڙ، اهي سڀ ڏاڍا هڪڙا دلڪش منظر هوندا آهن. صبح جو جڏهن ٽائيم هوندو آهي، گهٽ رش هوندي آهي، گهٽ شور هوندو آهي، جڏهن موسم صاف هوندو آهي، جڏهن موسم ۾ نمي هوندي آهي ته اهو جيڪو موسم هوندو آهي جڏهن آسمان تي هلڪا بادل هوندا آهن ۽ سج نظر نه ايندو آهي ته اها هڪڙي اهڙي موسم هوندي آهي اهي اهڙا منظر هوندا آهن جيڪي دل کي ڏاڍو ڇهندڙ هوندا آهن من موهيندڙ منظر هوندا آهن ماڻهن جي دل چاهيندي آهي ته ڪنهن ماڳ تي وڃجي ڪٿي گهمڻ وڃجي ڪنهن پاسي نڪري پوجي ۽ ڪن دوستن يارن سان پنهنجن سان پيارن سان ملجي اهي اهڙا هڪڙا منظر آهن جيڪي ماڻهو جي زندگي ڀر اکين جي اندر سمائجي ويندا آهن. ساٿيو توهان ڀلي گهمڻ وڃو، گهمڻ ڦرڻ سان تفريح ڪرڻ سان ماڻهو جو دماغ کلي ٿو. چوندا آهن ته گهڻي کاڌي کان گهڻو ڏٺو بهتر آهي. سو ڀلي توهان گهمو ڦرو پنهنجي زندگي کي خوب انجواء ڪريو. پر توهان کي هڪڙي نماڻي التجا ته توهان پنهنجي جيڪا گاڏي آهي جيڪا توهان گاڏي ڊرائيو ڪيو پيا ان کي ٿورو احتياط سان ضرور ڊرائيو ڪجو ڇو ته توهان جڏهن خوش خوش پنهنجي گهر کان نڪرو ٿا ڪنهن ماڳ تي وڃڻ چاهيو پيا توهان جون هزارين اميدون هونديون توهان جون اميدون هونديون توهان سان به هزارين دليون واڳيل هونديون، توهان سان به هزارين اميدون هونديون، توهان جي گهر وارن جون اميدون هونديون، توهان جي پيارن جون اميدون هونديون، توهان جي دوستن جون اميدون هونديون، توهان جي دل وارن جون اميدون هونديون، اهي اميدون کڻي توهان جڏهن نڪرو ٿا ته هنن جون جڏهن توهان ٿورڙي لاپرواهي ڪيو ٿا. توهان پنهنجي زندگيء جو نٿا سوچيو ته ڪو اڻ وڻندڙ واقعو جڏهن پيش اچي وڃي ٿو ته توهان پنهنجي زندگي ته وڃائي ويهو ٿا پر توهان سان جيڪي واڳيل هزارين زندگيون آهن، توهان سان جيڪي محبت ڪندڙ آهن، توهان سان جيڪي پيار ڪندڙ آهن، جن کي توهان جو سهارو ته سڀن کي الله جو هوندو آهي پر ماڻهو ڪنهن نه ڪنهن جي سهاري تي جيئي ٿو، جڏهن ڪو نه ڪو توهان جي سهاري تي جيئندو هوندو، ڪو توهان جي آڌار تي هلندو هوندو، ڪو توهان جي آڌار تي پلجندو هوندو، ڪنهن کي توهان جي محبت جي محتاجي هوندي، انهن ماڻهن کان جڏهن سهارو هليو ويندو آهي، جڏهن انهن کان دل وارا ۽ پنهنجا پيارا ڌار ٿي ويندا آهن ته انهن جي دل ٽٽي پوندي آهي، انهن جي دل ڀري پوندي آهي. اهو زندهه هئڻ جي باوجود به دوستو آئون اهو لفظ چوڻ نٿو چاهيان، جيڪو مناسب مون کي نٿو لڳي. سو دوستو اسان چاهيون ٿا ته توهان پنهنجي زندگي کي خوب انجواء ڪريو، محبت سان رهو، پيار سان رهو، توهان ڀلي ئي ماڳن تي گهمڻ وڃو پر پنهنجي زندگي جو خيال ضرور ڪجو ڇو ته زندگي هڪ دفعو ملندڙ موتي آهي، زندگي اهڙو موتي آهي جيڪو هڪ دفعو ٽٽڻ کان پوء اهو ڳنڍجي نٿو سگهي دوستو ان جي ڪري پنهنجي زندگي کي خوب انجواء ڪيو. زندگيء سان پيار ڪيو. زندگي پياري آهي، زندگي وڻندڙ آهي. هن زندگيء سان ڪڏهن به نه کيڏجو. ڇو ته زندگي انمول نعمت آهي. زندگي الله تعاليٰ جي طرفان مليل عظيم نعمت آهي. ان عظيم نعمت جو اسان کي پورو پورو قدر ڪرڻ گهرجي. ان عظيم نعمت مان اسان کي فائدو وٺڻ گهرجي. ان زندگيء جي جيڪو ڪانسيپٽ آهي يا ان زندگيء جو جيڪو مقصد آهي، ان مقصد کي سمجهڻ جي ڪوشش ڪريون، ان زندگيء کي خوب انجواء ڪريون. دوستو! زندگيء جو مزو پنهنجن سان هوندو آهي. زندگي جو مزو پيارن سان هوندو آهي. زندگي جو مزو خوشين سان هوندو آهي. جڏهن اسان جي زندگي ۾ خوشيون ڀريل هجن، جڏهن اسان جي زندگي محبت سان ٽمٽار هجي، جڏهن اسان جا پنهنجا پيارا گڏ هجن، دل وارا گڏ هجن، تڏهن زندگي ڏاڍي پياري لڳندي آهي. جڏهن ڪو پيارو ماڻهو ڌار ٿي ويندو آهي، جڏهن ڪو دل وارو ماڻهو وڇڙي ويندو آهي ته پوء ان زندگيء جي اندر اها محبت، اهي رنگ، اها خوشبو، اها پنهنجائپ ناهي رهندي. دوستو! اها زندگي ڪهڙي ڪم جي، جنهن ۾ ڪا خوشي نه هجي، جنهن ۾ محبت نه هجي، پيار نه هجي، پنهنجائپ نه هجي. دوستو! ان جي ڪري توهان کي هڪڙو نماڻو عرض ڪندا ٿا هلون ته توهان پنهنجي زندگي کي خوب انجواء ڪيو. خوب انجواء ڪيو پر پنهنجي زندگيء سان پيار ضرور ڪيو ڇو ته زندگي نه ملندڙ موتي آهي. زندگيء جو موتي ڀڄي پيو، هڪ دفعو ٽٽي پيو ته وري ان کي ڳنڍڻ ڏاڍو مشڪل هوندو.